السلام علیکم سنگت، جیویں کہ تساں ݙیہدے پئے، میں محمد فرحان تے میرا یوٹیوب چینل ہے فرحان سرائیکی ولاگ۔ تے تہاݙے ساریاں دا welcome تھی ڳیا این ادر مطلب نیو ولاگ اچ ساݙے۔ تے ویور، ہیں ٹائم میں موجود ہاں دریا ستلج اتے۔ تے کل دریا ستلج اتے آیا سے پاݨی کچھ کائنا، لیکن اڄ پاݨی آ ڳئے۔ تہاکوں پاݨی دی اپڈیٹ ݙیندے ہیں، اوندے کنوں پہلے ویور میݙے ملیر نال ملو تساں۔ چیک کرو حال، کتنا محنتی بندہ ہے ملیر میݙا۔ ہاں سائیں، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت ٹھیک ہے؟ سݨاؤ، مٹی جوان بھری پئے، ݙیکھو یار، ݙاند اتے، ݙاند ہی سامݨے کھڑے۔ یار، اے نا اپݨی جگہ بݨویندا پئے، کیونکہ بقرا عید توں بعد ایندی شادی ہے۔ تیری شادی بھی کروا دیں گے بیٹا، پہلے میری شادی تو ہو جائے۔ ایندی نہ تھئی تے ایندے بھرا دی لازمی تھیسی یار شادی۔ ݙاند چیک کرو یار، ماحول چیک کرو جوان دا۔ ہاں، شاباش ہے، شاباش ہے۔ ورے بھری پئے جوان۔ کیمرے کوں ݙیکھ تے توں زیادہ ٹیٹ ٹپے مریندا کھڑے۔ جلدی ریڑھی بھریج ویسی، چیک کرو یار۔ بھرا ڈھویندا پئے۔ تے باقی ور آپاں وی ڄلدے ہیں دریا دے پار، دریا کراس کرینے، ݙیہدے ہیں کتنا کتنا پاݨی آیا کھڑے۔ کل دا پاݨی ور تھوڑا تھوڑا ہئی، ذریعے کئی۔ پیر پورے کائنا ٻدھے ہن۔ اڄ وی ور تہاکوں ݙکھینے پاݨی، رات کوں پاݨی آ ڳئے ور دریا ستلج اچ۔ آیا تاں تھوڑا تھوڑا ہے لیکن آ ڳیا ہے ور۔ ݙکھینے تہاکوں۔ ون، ٹو، تھری، گو۔ ور حالے میں اتے کھڑا، تلے تلے تہاکوں ݙکھینے، چیک کرو ور۔ سامݨے تھی ونڄو تیار، اے ݙیکھو یار سامݨے کتنا پاݨی آ ڳئے۔ ہے چھوٹا چھوٹا، آپاں وی کراس کرینے ور دریائے ستلج پار۔ تے اتھاں ویور میں ویندا کیا کرݨ پیا، اے تہاکوں ݙس ݙیواں۔ پر میں ویندا پیا اپݨے جانوراں دا گھاہ پٹݨ، کیونکہ ور تہاکوں پتہ ہے برسیناں وغیرہ مک ڳئن تے گھاہ ہن کائنا، تے ہر کوئی نویں گھاہ وہاوݨ دی تیاری اچ ہے، لیکن گھاہ حالی تھئے کائنی۔ تے آپاں ڄلدے ہیں کوئی وصلاں چوں کاری دا گھاہ ہے، او پٹ آنے ہیں، ڄلدے ہیں، ݙکھینے ہیں تہاکوں اتھوں پار دا نظارہ۔ تے اتھوں لوگ آئے ودے انجوائے کرݨ، کیونکہ اڄ جمعے دا ݙینہوار ہے تے انجوائے کرݨ آئے ودن سارے۔ سامݨے ٻیٹھے ہی ہن۔ سݨاؤ سائیں، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اڄ انجوائے کرݨ آئے ودے جمعہ۔ ہاں سائیں، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ ہاں سائیں، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ کل دا دریا اچ پاݨی کائنا، لیکن اڄ آیا کھڑے۔ کل میں گھاہ پٹے ہے نا، کشے کنے تے اے پیر ٻݙدے ہن سارے۔ چلو یار، چلدے ہیں آپاں وی تلے تھوں۔ ایں جگہ تے ٹپدے ہیں۔ ٹھڈا ٹھڈا پاݨی ہوسی۔ تے ٻالاں کوں ݙیکھو یار، انجوائے کریندے ودن سامݨے۔ دھاندے دھوندے ودن، چیک کرو۔ تے پرندے اور گھونسلے بݨائی کھڑن، چیک کرو، پرندے دے گھونسلے او سامݨے بݨے کھڑن۔ اے او بݨے کھڑن، پرندے ہی کھڑن اتھائیں، لالیاں وغیرہ، کاں وغیرہ سارے اتھائیں ہن۔ تے چلدے ہیں اتھوں کراس کرینے دریا دے وچ۔ یا ول ٻݙ ڳیوسے، یا ول بچ ڳیوسے۔ جتی ہتھ چ آ گھنوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تیری خیر ہو، اتنا اتنا پاݨی ہے یار۔ ٹھنڈا ٹھنڈا پاݨی ہے۔ اوئے، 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 اتنا پس ڳیا یار میں۔ چیک کرو، ماحول چیک کرو۔ تے باقی اور سالے کوں نا، ول اتنی وݙی زور دی اندھاری آئی ہے۔ تے سویرے اٹھے ہیں، لائٹ کائنا ہئی، پاݨی کائنا ہئی ساݙے کول، دھاتا ہی کائنی سے۔ واپسی میں کہ گھاہ کر دینا، ایں دریا چ ٹٻیاں مریندے ویسوں، ایں دریا چ۔ کل دا پاݨی کائنا، لیکن اڄ دا پاݨی آ ڳیا تازہ تازہ۔ چیک کرو یار، میں پہلے کھڑا می اتھاں سامݨے اتے، تے ہݨ دریا کراس کر کیتے۔ تے چلدے ہیں ور دریا دے پار۔ اتھاں ڄلدے گھاہ وغیرہ پٹینے جانوراں دا، اور چا تے سر تے آوݨے ور، کیونکہ پہلے دا رشکے تے لݙ آواں، پاݨی نہ کائنا ہئی، ہݨ دا ور پاݨی آ ڳئے، تے ہݨ دا ول سر تے چا تے آوݨا پوسی۔ ہاں، چیک کرو یار دریا، پچھلی دفعہ وی ور دریا آیا ہئی ساݙے کول، پہلے پرلی سائیڈ کائنا منڈیندا ہئی، اورلی سائیڈ، اے والی سائیڈ منڈیندا ہئی۔ تہاݙی پرلی سائیڈ منڈیسی، او ݙیکھو، ساری او سائیڈ اچی ہے، اے سائیڈ تے ساری ریت ایں سائیڈ تے گھٹ سٹیسی۔ پہلے تاں کیا آہدن اوکوں، پرلی سائیڈ کائنا منڈیندا ہئی، ہݨ جیڑھے پرلے سائیڈ تے زمیناں ہن نا، او سارے چا گھدیسی۔ تقریباً کنال کنال زمین دی، 20 20 مرلے اور زمین چا گھدیسی دریا۔ اتواری ایں سائیڈ تے کڈھ ماریسی۔ جیڑھے اے سائیڈ آلے ہن نا، انہاں دی چس بݨ ڳئی ہے، موجاں کیتی کھڑے۔ چیک کرو کیویں دریا آیا کھڑے، ساری ریت ہی ریت ہے ور۔ پہلے اے سائیڈ ساری جھکی ہوندی ہئی، پرلی سائیڈ اچی ہوندی ہئی۔ ہݨ پرلی سائیڈ جھکی تھی ڳئی ہے تے اے سائیڈ اچی تھی ڳئی ہے، ساری ریت ہیں سائیڈ تے کڈھ۔ مطلب جیویں آہدن نا، دریا اٹ مریندے، ہک سائیڈ مل ویندے، لیکن کہیں ویلے او سائیڈ چیندے تے کہیں ویلے اے سائیڈ۔ ایندا اصول ہے، ہک دفعہ آسی نا، ہک دفعہ آسی، او اے سائیڈ چیسی، تے ٻئی دفعہ آسی، ول پرلی سائیڈ چیسی۔ اے دریا دا اصول ہے۔ تے لیکن ایں دریا دا ناں ہے دریائے ستلج۔ اے ہر دفعہ انہاں جݙݨ ہی آندے، ست بندے ضرور گھندے ویندے دریائے ستلج۔ تے ہیں ٹائم میں ور پڄ آیا زمیناں دے سامݨے، لوکاں دے دھاݨیاں وغیرہ اڳے پن۔ چیک کرو سامݨے کپائی تھیندی پئی ہے دھاݨیاں دی، چا ویندن منڈی ویچ آندن ور سامݨے۔ چیک کرو دھاݨیاں، اے دریا کینا ہئی تے پاݨی وغیرہ کینی لڳ سڳا۔ تے ݙوجھی ڳالھ اے ہے کہ رات ساݙے کول ور بڑی ٹائٹ اندھاری آئی ہے تے کجھ اوہی تباہی مچا ڳئی ہے۔ ہاں، دھاݨیاں وغیرہ ݙیکھو بالکل جیویں او آہدن نا، کماݨے تھئے پن، اوویں کماݨے تھئے پن۔ تے اے ور سامݨے گوار اڳی پئی ہے۔ چیک کرو، گوار حالی لڳی کینی۔ تے اوویں وی ور گوار 500 روپے کلو ہے منڈی اچ۔ تے اتھاں حالی ساݙے کول تیار تھیندی ودی ہے۔ چیک کرو دریا دے نظارے، چیک کرو یار۔ او پنڈاں آلیو، پنڈاں آلیو، کتھے ہو پنڈاں آلیو؟ حاضری لواؤ سارے، ایں ویڈیو وچ حاضری لواؤ۔ جیڑھے ور میرے بھرا دیہات آلے ہن، او سارے کمنٹ کر تے ضرور ݙسیسن اے کیویں ہوندے دیہات دا ماحول، چس ہوندی ہے کینی ہوندی۔ چیک کرو یار، نظارے چیک کرو، باقی چھوڑو۔ چیک کرو دریا۔ او ملدن تہاݙے شہر اچ اے نظارے؟ او ساݙے کول ہن اے نظارے ور۔ چیک کرو، دیسی دیسی ماحول، دیسی۔ جݙݨ دا ویور سولر سسٹم آئے نا، کیا ہی کمال تھی ڳئی ہے۔ ݙیکھو ویور، پہلے لائٹ دا مسئلہ ہئی، ہر شے دا مسئلہ ہئی، دریا آ ویندا ہئی، ٻہوں مسئلہ بݨ ویندا ہئی۔ ہݨ ݙیکھو، جݙݨ سہولت آئی ہے نا سولر پلیٹ دی، اور کیا ہی بات ہے۔ چیک کرو، دریا دے سارے سولر پلیٹ لڳ ڳئے، حوض وغیرہ بݨا کھڑے اور بور وغیرہ تھیا پئے۔ چیک کرو، پاݨی بھرا کھڑے۔ کل انہاں دی ور کیا آہدن اوکوں، وائرنگ وغیرہ تھیندی پئی ہئی تے مطلب چالو وغیرہ تھیندی پئی ہئی۔ تے اڄ ݙیکھو، کل میرے خیال چالو کر ڳئے، دھپ ہی ٹائٹ ہئی۔ اڄ دے ویور ہوا اتھاں دا دریا تے لڳدی پئی ہے، لیکن اݙے دریا ہوا کائنی ساݙے گھر کوں ویور، کیونکہ بارش ہے نا، حبس جیں تھیندی ہے نا، اوویں تھئی کھڑی ہے۔ ایݙے چاچا نواز ساݙا تلے رگڑی پئے سامݨے۔ ہاں بھئی چاچا نواز، کیا حال ہے تیرا؟ ٹھیک ہے؟ با یار، اے گھاہ پٹینے ویندے۔ توں تاں بابا تلے شلے گنڈھڑی بݨا ویسیں۔ ہاں جی، ڈاکٹر دے بنے۔ ہاں، ٻیا۔ باقی ور چلدے ہیں، ݙکھینے تاں اتھائیں جتھوں میں گھاہ پٹیساں، او وی ور بجلی ہے لائٹ آلی۔ تے ساݙے نال ٻیٹھے ہمسایہ ہے ساݙا ڈاکٹر محمد حسین، اوندے بنوں وی ور پٹݨ ویندے پئے ہیں گھاہ۔ اساں آکھے چلو ڈھانڈے بکھ نہ مرن، گھاہ وی ور لبھدے نہیں، حالی ور مطلب بجایاں تھیندے پئن، ہیں وجہ کنوں ݙیکھو ہل شل مارے پئن سارے۔ اے وصل ہن، کوئی واڑ شاڑ پہلے دے ووڑے کھڑے ہن، بیٹی واڑ جیکوں آہدے ہن، او ووڑے کھڑے ہن ویور۔ تے اے سامݨے حالی ہل شل مارے پئن، کوئی مطلب اس گھاہ شاہ کہیں دا تیار کائنی ہے صحیح، لیکن ساݙے کولوں دور ہے، ساکوں پٹرول اچ وارے نہیں آندا، اتوں گھاہ ہی مہانگا ہے، تقریباً 600، 500 روپے مرلہ ہے۔ اگر ٹوکا مشین تے گھنݨ ونڄو تاں ول اتھاں 450، 470 روپیہ مݨ ہے ویور۔ اساکوں جیندے گھر 10، 12 جانور ہوون، او مݨ پورا نہیں تھیندا نا۔ 800، 1000 دا گھاہ گھن، او ہی ہک ٹائم تاں تھیندے۔ ہیں وجہ کر تے نا اساں آکھے چلو کجھ اے ایݙوں لبھ آنے کاری وغیرہ دا گزارا چل ویسی۔ بس کجھ بھوں شوں لو لو تے گزارا کیتی پئے ہیں۔ تے چیک کرو، اتھاں ہی کھڈا ہے، اتھاں ہی پاݨی آیا کھڑے۔ ایندے وچ ویور مچھلی ٹائٹ ہوندی ہے، مچھلی۔ ہائے ہائے ہائے، کیا ماحول ہوندے ویور اتھاں کے۔ لوگ پکڑ ویندے مچھلیاں، لیکن حالی تک کوئی کائنی آیا کھڑا، کیونکہ اڄ جمعے دی نماز ہے، آسن صحیح لوگ۔ لیکن اساں نے اپݨا ٹائم نال کم نبڑینے، کم نباڑ تے نا گھر وینے۔ ݙیہدے ہیں اڄ گھاہ بچا کھڑا ہی ہے یا کوئی نہ، کیونکہ کل دا اساں پٹ ڳیا سے، لیکن میں چھوکرے کنوں پتہ کیتے جیڑھا میݙے رلے آیا ہئی، او آکھے نا گھاہ پٹ ڳئی عوام۔ میں آکھیا چلو وینے آں، چکر لینے آں، ٹرے پھری آنے آں۔ تے ہوسی تاں پٹی آسوں، نہ تاں ول انجوائے تاں کیتی آسوں۔ ویوراں کوں دریا ستلج دا ماحول ہی ݙکھائی آسوں۔ چیک کرو یار، پرندیاں دی چہچہا، ہائے، بڑا ہی موسم چیک کرو، باقی اسمان دے ہلکا ہلکا جھڑ، ایݙ تھوڑا تھوڑا سورج، سورج جھڑ دے وچ ایویں لکا کھڑے، ایویں لکا کھڑا ہوندے۔ سامݨے چیک کرو، ایݙو جھڑ، ایݙو جھڑ دے ادھ وچ سورج، کیا خوبصورت نظارہ ہے۔ باقی ور چلدے ہیں، اتھاں پڄ تے ول ملدے ہیں۔ فائنلی ور گھم گھما کے پڄے ہیں ٹیوب ویل they. ݙیکھو میں تہاکوں آکھا ہئی نا، او لائٹ والی ٹیوب ویل، اے ہے او ٹیوب ویل ور لائٹ والی۔ او سامݨے ٹرانسفارم لڳا کھڑے، ڈوگی ٻیٹھے، ڈوگی۔ ہاں، شے بھئی شے، کتے رکھی کھڑے نے ور، لائٹ ہے کیا نہیں ور، میٹر بالکل بند کھڑے۔ اے ہے ور لائٹ والی ہے، اے والی۔ او لین آندی پئی ور۔ تے ور گھاہ پٹݨا ہے، گھاہ اڳوں ہے کائنا، کل عوام پٹ ڳئی ہے گھاہ۔ تاں کوئی ݙکھے نے، چیک کرو تاں ٹھڈی ٹھڈی ہوا ہے، کیا موسم ہے۔ نم تلے کھڑے ہیں استاد جی، کیا ہی بات ہے۔ ہاں، ٹھڈی ٹھڈی ہوا، پاݨی شاݨی مارا پئے استاد جی۔ میں کہ ہک واری دل کوں سکون آ ونڄے۔ پنڈاں آلیو، کتھاں آئے؟ چساں چاؤ، ادھے آؤ۔ تے ستلج دے آؤ۔ او شہراں آلے، او شہراں آلے، پنڈاں آلے آ ویندے۔ کیونکہ پنڈاں آلے تاں آلریڈی دیہات اچ ہوندن، پنڈ اچ ہوندن، انہاں کوں کیا ٹینشن۔ ایݙو گھاہ پٹݨا ہے، اور ایݙے گھاہ ہے کائنا۔ چیک کرو، بالکل خالی تھی ڳیا، عوام پٹ ڳئی ہے گھاہ۔ اساں بس آئے ہیں، میں کہ دل انجوائے تاں کر رہا ہوں، ٹر پھرتا ہوں، ماحول تاں ݙیکھا ہوں۔ چیک کرو یار، کدو شدو لڳے پئن، مرچاں شرچاں لڳیاں پئن یار، ماحول چیک کرو مرچاں دا۔ اے اندھاری آئی ہے اور اندھاری سارا نقصان کر ڳئی۔ چیک کرو، ڈھائے پئن ٻوٹے، پاݨی لڳا پیا ہئی، اے سارے ڈھٹھے پئن یار۔ چیک کرو، اے مرچاں ہن، مرچاں۔ چیک کرو متراں، چیک کرو یار ماحول۔ باقی ور اتھاں لائٹ ساݙے کول ہے کائنا، بھرا تہاݙی دی حالت تہاکوں نظردی پئی ہوسی۔ تے ہݨ جیں منہ نال آئے اوں منہ نال واپسی ویسوں، کیونکہ گھاہ تاں ہے کائنا۔ فصل وغیرہ اوہے جیڑھے پٹے پئن، گھاہ ہے کائنا، چھوٹا چھوٹا گھاہ ہے۔ اے چیک کرو، پاݨی لڳسی تاں وݙا تھیسی۔ اے فصل وغیرہ پٹے پئن سارے۔ کل پٹ ڳیا ہم فصل، میں وی گھاہ پٹ ڳیا ہم کل اتھاؤں کنوں، لیکن کل او سارے آئن، گھاہ شاہ پٹ ڳئن، فصل شصل پٹ ڳئن تے گھاہ ختم تھی ڳئے۔ تے ہݨ جیں منہ نال آئے ہوں منہ نال واپسی ویسوں۔ چیک کرو یار ماحول۔ چلدا ہے ور ول گھر، یا کیا گھر جلدے ملدے ہیں۔ ماحول جیویں ادھا ݙینہہ گزرسی ول تہاکوں سارا اپڈیٹ ݙیسوں، ٻیا کیا۔ پہلا پہلا تاں انکاری تھی ڳئی ہے۔ کہیں نہیں، پہلے پہلے تاں چل خالی تھی تے ویندے پئے، مطلب ایویں مفت دا پینڈا پئے۔ چلو ہک ہے کہ ور کنٹینٹ بݨ ڳئے، ولاگ آ ڳیا تے۔ باقی تساں حال ݙیسو، تہاݙے کول جیڑھے میݙے بھرا جانوراں آلے ݙیہدے پئن ݙسیسن، تہاݙے کول کیویں موسم ہے، کیا حالات ہے، گھاہ شاہ پٹھا ہے کیا نہیں۔ ساݙے کول تاں ایہو کجھ ہے، حالی تاں اڳدے ودن، گھاہ وہیندے ودن حالی تاں۔ حالی تاں میں آپ تاں گھاہ وہائے نہیں۔